السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال النبي صلى الله عليه وآله وسلم: يا علي، من كفى يتيما في نفقته بماله حتى يستغني وجبت له الجنة البتة. يا علي، من مسح يده على رأس يتيم ترحما له أعطاه الله عز وجل بكل شعرة نورا يوم القيامة. بهشتوني صفات كننا صفات چكو چنجر بنا يتيم كنكا ترحم بآيت کو، يتيمي تربيت بآيت کو، ديوسا بهشتي داخل باید به اسباب کنینا شغو سبب چکننا دین اسلامی نو یتیم کنی کفالت بیاید کو، یا کونی سرپرستی بیاید کو، یا کونی زندگی ضروریات کن پورا بیاید کو، دیوی طرف ایشن تاکید بسد گاسو چیزا تو چه شرگوی کفالت بسه یا جوا کوئی سرپرستی بسه کوئی زتون گنتون کوئی تعلیمی مشکلات چی حل بس نارنا ہس کے کھلا خدا استحمزات پیش دلا پیغمبر ندرسے محشور باید بن اور دو کھری پھاقوں سے کسل میوسد انا وکافل الیتیم کہاتے کھری پھاقوں سے سنمو اس کو طرف لدک اشارہ بس نہ کسل میو انا وکافل الیتیم کہاتے ہس کے نہ پیغمبر نہ یتیم جاسوسی تربیت بن سنارنا یا پھر کفالت بس نارنا حسکه دی سنمو اس کنه چوخ چوخ دل خانه زور لخنه پیغمبر خانه برابر اینو وانا یہ فرمان کو انو سے کسل امیر المومنین لا خطاب انشی یا علی سوچی گیسی یتیم چی کفالت بک کوئی نانو نفقا یا کوئی خرچ حتی یستغنیا تاکو شغصوں سے حد بلوغ کتونے کام کری کامی کا لازمن کو کوئی اگر خدمت بسنا وجبت له الجنہ البتہ ضرور بضرور خدا ہس کے بہشت واجب ہے. ویا علی دیوان کا سلم یا امیر المومنین من مسح یده علی رأس یتیم ترحما تاسو چیزی گا یتیم چیزی گوئے کا کوسی رحم بسے یا شفقت کا لقپیت رکنارے له اعطاه اللہ عز وجل بکل شعرت نورا یوم القیامہ قیامت جغلہ ہس کے کھوئے دے لقپی لقتی دے اکتوں پہ پیرال اس کو خدا سے کھولا نور خدا سے شجدہ میں دی والا کسل جو زرارہ ابن اعین دی روایت قدرت خوصی یقال له مالک او ابن مالک سمع النبی مالک یا ابن مالک سی زرت مایا سی پیغمبر پیاپ پیشی دینا کوست کھولی پیاپ کو کسل جو من ضم یتیما بین مسلمین فی طعامه و شرابه حتی یستغنی عنہ وجبت له الجنہ البتہ چی کسل بیو دی روایت پر انسا کھلی آپ کو سے کسل بیو سوچی کی سگا یتیم چی بین المسلمین مسلمان کنی یا مومن کنی یتیم چی کو سی زمانت کرو کی طعام و شراب فیضتون گنتونی حتی یستغنی عنہ کہ کو حد بلوغ لتھونے کام کھلی کاما لقبی ان کھوٹی کا کسب بیت ہونی من کو اگر سوچی کی سی دین خدمت بسنا وجبت له الجنہ البتہ ومن ادرک والدیہ او احدهما ثم لم یبرهما دخل النار تاونا زیونگا سوچی گی سی گئے اتناؤں تادی روایت پہ اخیلہ گندے غطان سی اتاؤں خدمت پہ اتاؤں کا احسان بس زروایت کو دیوسا اسباب کنینا بہشتی نگوایت پہ سبب کنینا سبب چی کو دوس اس پجلے یعنی اتاؤں کا احسان بھی آیت کو اتاؤں ندرس نورو بھی آیت کو دوس ہس کے بہشتی نگوایت پہ زمانت انجیس ندی کا ومن ادرک والدیہ تاگا اولاد چیگی کری اتاؤں یا اتاؤں اس کو یا اتاؤں اس کو چک پلا ہو سے اگر دونی کا رحم بسنا جہنم لگوئی اتاؤں گاسو چکلا اگر نصیب سو سے کونی اگر خدمت میں بک یا کون جیسے نورو میں بک یا کونی کا احسان جمع بسنا کو اس کے جہنمی تھی لگوئی. بس دی روایت کو ویلو پیغمبر حق چی کا سال یتیم سرپرستی بیایت کو کوئی کفالت بیایت کو ہس کے قیامت جعلا چھو عظیم مقام خدا سی شجد بسو روایت چین کسال بیو ہے بہشت انو ملسا چی گیت پن لو دار الفرح و دار السرور فرح یعنی دیوسا خوشی لزے عربینو السرور یا سرور ہو مطام مسرور ہو ناظر ون السرور کو فرح کو چن زے ونا
Tatkanar gamochan deni na chigeno thonmin do surat hobi de daru surur ko zarwana de wala kasalma qala rasulullah sallallahu alayhi wa alihi wa sallam inna fil jannati daran yuqalu laha darul farah منطق نشاطی کا بهشت اینو دنی ناچکیوت دنی منزل چیوت یقال لها دار الفرح دولا دار فرح زرلو یعنی تدکنر گاموچن نام پوزرلو لا يدخلها الا دبینو سو داخل گوئی دیوانا الا من فرح یتام المؤمنین دبینو مؤمن کنی یتیم کن حد چکن کن متپا دے منزل پبینو سود خود بمیں بس مؤمن کنی یتیم کن تھچو کھن حسکت دار الفرح نہ دار السرور پہنو صرف یا افراد کن گوئے لو پر دی روایت کنی کھنا مطالعہ چی کو ہے ونا جو مطالعہ متی ذمہ داری تا ہے دیا ایکا یعنی ہر معاشرے نو دو ہے یا جو توچے اشار کو دیونی طرف لا مطالعہ سی توجہ من بیت بھی طرف لا مطالعہ تشویق بیچی کسل بھی ہے وانا خدا کوئی ظاہری سرپرستی چکیو اور معنوی سرپرستی چکیو ظاہری سرپرستی یعنی کوئی ذاتون گنتون انسانی ضروریات زندگی دو پورا بیت اور معنوی سرپرستی کوئی تعلیم و تربیت صرف ذات ہوں میں وہ کافی مین سو چاہ جانے میں دونوں متا پتھالے حیوان کو نہیں اس کے خدمت میں جدے بالویسی چی بس سکوسی تام سے دوسرا تانا دے کبھی دے چھوبیونی خدا خمیت کرو پینگیوں کھرے یانگ سونے دے کونلا بھی دو تیرے گرے ہتا سوبے اونا زوانا دین اتی تعلیم و تربیت دیو بہت ضروری تعلیم و تربیت دیو معنوی سرپرستی چاہ زربانا کوئی تعلیم و تربیت چی سو دارے حسکت یتیم پہ کوئی شخصیت پہ دارے یا کوئی حسکت معاشرین و مفید افراد چی کو دارے اوان وانا دیو کوئی معنوی سرپرستی تاونا مطمئن سی توجہ مبیس نارے دیوی چام سے مزاومت یو زربانا اگر گا معاشرے گنو یتیم چی دکتو کوئی کفالت چی سرپرستی مبیس نارنا حسکت کلا جہنمی خولناک عذابی کلا خبر من مسوس ہے دو گار ذرا ہے سورہ مبارکہ نساء آیت نمبر 10 دیوی نو کسل جو لے سوچی سی یتیم کو مال کون کھونی سی ہڑپ پہ تازر بنا گوپا دور جاہلیت اینو نیشانیت پیچھو مثلا تو سے موڑیا چی کوسی نکاح ذرا کھومی دیوی کنے دیوی مال دولت تو گاما دو مثلا یا طلاق تامی دیو نکاح مزمت نیشانیت سو ولا دیو مزمت میں سے چیکا سر خدا سی ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا وسيصلون سعيرا ولا دسو چیکو یکونی سی یتیم کنی مال دولت کن کونی سی زد ظلم و جوری کا دو اخلا کون لے کونی مال دولت چیزیں مت پی ولا چین دو انما ياكلون في بطونهم نارا کو ظاہر پہ کو سی زان چبیانیوت اما کوئی توینو از کے دو جہنمی مل دانیوت پی نو سيصلون سعيرا دو اخلا کون قریب واصل جہنم گوئی وانا مولا کائنات امیر المومنین علیہ الصلوۃ والسلام فاقو سکسال جو کری پہ آخری وصیت کو لینا اللہ اللہ فی الایتام فلا تغبوا افواههم ولا يضيعوا بحضرتكم فقد سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول من عال يتيما حتى يستغني أوجب الله عز وجل له بذلك الجنة كما أوجب لأكل مال اليتيم النار خدای فلا ماتیس کا تکا امیر المومنین کسل جو ہے خدای فلا کتا یتیم کو بارے نو ہے خبردار فلا تغبوا افواههم یعنی کتان دونش ناجو یعنی دون توخسن دوپا کتان دراسن دوپا دنے مگو یعنی کون توخسن نیتانو یا جو کتان دراسن نیتانو دی بشتنا کتان خبردار بے ولا يضيع بحضرتكم کون ضایع مبس کون سرپرستی بس دو چاز ہے منطق نشد کی کہ پیغمبر پیشتنا کوسد کری فی آپ کسل بیوسد سوچی کی سیگا یتیم چیکلا کوئی سی سرپرستی بے کوئی ذاتون گنتونگی کوئی سی بندوبست بسنا حتی یستغنیا کی خان یا سوی کا محتاج می گوئے من کو اوجب اللہ عز و جل خدا استحمزات کو کلا حس کے بہشت خدا سی کلا واجب بین یا مقابلین کما اوجب لعقل مال یتیم النار
तासु चीज़ यतीमी माल दौलत चिको से अगर जोस्नारे दब हलकुला हंस के आतश जहन्नम को सखे फरी चेन लेवना वाजिबी गा मुआशरे के सदु है मसलन दुसंगति दोरी इरिस बिरिस याद हो गए दो जुयान ताफे तामती दे हिसाब पचामे अकदका दी मसाइल को निशान हो भी जैसे पंजाब दो सिंधु ने तकोनी एकड़ हिसाब में जमीन अतारा बयान अपने से हिसाब चुका उन्होंने खोनी मसलन मेंगर रे जमीन या पारी चले पर एक लखवा हिसाब किताब में या अंग्रेज को लोगों से खोनी खास सौ फिर नाली दे दो वक्त सीधे थे खासेर को लोगों का मीने सौ फिर wane chinio tenu mati shia lohoy pendisha wane debi sardar bjiyot kuta sayyid inde sardar bji nam kune sharab am sardar sayyid ko wana अंग्रेज जमाने में उसको से भी बिल्डिंग जगह ना जो तसो में तो बाहर ना तथों देवी ने पता में कई सौ कमरा है पे ये देवी ने ड्रामा जो कान फिल्म जो कान दो देवी दो हवा wana kde sayyid ko si zerbi de awale madrasi mol bila khang si amr bil ma'ruf bes la yaz munkar ma bes हाँ अमेरिका मुर्दाबाद मज़ेर लो इसराइल मुर्दाबाद मज़ेर दो लचा मज़ेर या दी शराब बराब दियो लचा मज़ेर चलो ठीक है अमर बिल मारूफ बस यानी क्या रोज़ा बेज़र ज़ेर अम्मा दियो मना मबस वरना दो नी सके दिखाई होती पूरा ग्रोमी गामा दो नी कौन सके दिखाई पिछले खुतांग घास इन योत चांद हो में हिसाब किताब सिर्फ या वोट तामी देखो योत न योत यो में न देची को ज़ेर को आवा चीनियों टिकने सरगोदा तक फ़ेर हो ज़मीन पे न फाल वहाँ हिसाब में पिछाम चाहिए साम जवाब जे bisa hisabe eta doni masalan koni chibo mineta wala dori fari ishan di tok masala masail go ya dohe ga warasa dika ya shargo no met kamel chemet kuni kana goni mati ori sa shigar doni de shargo ku thandang kun koni ya yo bese mal dolat koni si ubis gaya wala khuda inshallah matala din haram ze qismat masosh ga allah parwardigara muhammad ali muhammad farman nasna saat ku faramin kuni ka amal bayt bi tawfiq shazab se allah